السلام عليڪم دوستو جيڪڏهن اوهان وٽ جي بي واٽس اپ آهي ۽ اوهان اهو استعمال ڪيو ٿا ۽ ان ۾ جيڪي توهان جا نمبر سيو آهن اهي ظاهر نٿا ٿين اهي شو نٿا ٿين ته اوهان هي بلڪل ويڊيو صحيح تي آيا آهيو ۽ توهان کي ان ويڊيو ۾ مان مڪمل طريقو ٻڌائيندس صرف ننڍڙي سيٽنگ آهي اها توهان ڪندو انشاء الله توهان جا جيڪي به نمبر هوندا اهي جي بي واٽس اپ ۾ شو اچي ويندا ويڊيو پورو پورو ڏسجو هن ۾ صحيح طرح سان توهان کي سمجهائڻ جي مون ڪوشش ڪئي آهي انشاء الله توهان کي سمجهه ۾ اچي ويندو سڀ کان پهرين توهان دوستن کي گذارش ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ادا ڪيو توهان جي مهرباني ڀاء هڪڙو ئي بٽڻ لڳندو اهو ڳاڙهي بٽڻ کي هڻو توهان جي وڏي مهرباني ٿيندي ٺيڪ آ دوستو هلون ٿا اسڪرين رڪارڊر طرف دوستو هي منهنجو B WhatsApp business WhatsApp آهي هي جيڪو مان هلايان ٿو هن ۾ ته اسان جا نمبر ڏسو جيڪي ڪانٽيڪٽ جا آهن 245 نمبر آهن هي جيڪو بلڪل هن ۾ 245 نمبر تان ڏسو هن ۾ شو ٿين ٿا ۽ جڏهن اسان جي بي واٽس اپ تي وينداسين ته اتي ايترا نمبر شو نه ٿيندا آهن شايد توهان وٽ شو ٿيندا هجن پر ڪافي دوستن وٽ هي مسئلو آهي ٺيڪ آهي هاڻي اسان اچون ٿا G B WhatsApp ۾ G B WhatsApp ۾ اسان ڪانٽيڪٽ ۾ جيڪي پنهنجا نمبر آهن اهي ڏسنداسين ته هتي ڏسو دوستو ڪل 87 نمبر جيڪي آهن ڪانٽيڪٽ جا منهنجا شو ٿين ٿا حالانڪه 245 منهنجا نمبر سيو آهن ته ان جي لاء توهان کي ٻيو ڪجهه به ناهي ڪرڻو توهان کي ننڍي سيٽنگ ڪرڻي آهي جيڪو به نمبر توهان مثال آهي ڇو توهان جو نٿو ٿئي ان نمبر ۾ ويندو ته مثال جي طور مان هي نمبر ايڊ ڪيان ٿو پنهنجي ڪانٽيڪٽ ۾ سيو ڪيان ٿو راشد حسين جي نالي سان مثال جي طور هي نمبر مان سيو ڪيان ٿو ۽ ڏسون ٿا ته هي اسانجو بي واٽس اپ ۾ شو ٿئي ٿو يا نٿو ٿئي ته هاڻي اسان اهو سيو ٿي ويو آهي هاڻي اسان ڏسون ٿا پنهنجي ساڳي ئي واٽس اپ ۾ جيڪو آهي ته جي بي بزنس واٽس اپ آهي جيڪو ان ۾ مان ڏسان ٿو نالو سرچ ڪري ڏسون ٿا راشد حسين بلڪل هيٺون ٽئين نمبر تي راشد حسين جيڪو لکيل آهي اهو هي بزنس واٽس اپ ۾ شو ٿي ويو آهي ۽ هاڻي اسان ڏسنداسين جيڪو جي بي واٽس اپ آهي ان ۾ هي ڏسون نمبر اسان جو سيو ٿيو هو جيڪو اهو شو ٿئي ٿو يا نٿو ٿئي ته هاڻي اسان اچي ويا آهيون جي بي واٽس اپ ۾ هاڻي اسان ڪانٽيڪٽ ۾ وينداسين ته هي ڏسو 87 جا 87 جيڪي نمبر آهن معنيٰ ته هي جيڪو آهي ته شو نه ٿيو آهي هي راشد ٻيو آهي جيڪو مون سيو ڪيو آهي اهو راشد بلڪل هتي نه آيو آهي ان جي لاء توهان کي صرف ننڍڙي سيٽنگ ئي ڪرڻي آهي ڪو وڏو مسئلو ناهي ويڊيو پورو پورو توهان ڏسو هاڻي اسانکي جيڪو نمبر اسان اهو سيو ڪيو هوسي جيڪو ڪانٽيڪٽ ۾ هيو ان نمبر تي اسان هاڻي وينداسي توهان وري به ڏسو هي ڪانٽيڪٽ ۾ هي مان جيڪو نمبر سيو ڪيو هو راشد حسين ان کي هاڻي هن کي اسان ايڊيٽنگ ڪنداسين ايڊيٽنگ جتي نمبر لکيل آهي اتي توهان کي پهريون زيرو ڊرائي ڪري 92 جيڪو پاڪستان جو ڪنٽري ڪوڊ آهي جهڙي به ملڪ ۾ هجو توهان ان جو ڪنٽري ڪوڊ ان کان اڳ ۾ توهان جيڪو آهي نشان هڻجو جيڪو اسٽار وانگر آهي اهو نشان توهان هڻي ڪري ستاري وارو پوء توهان 92 هڻي ڪري نمبر سيو ڪجو ۽ سيو ڪرڻ کان پوء هاڻي ڏسو ته هي آپشن جيڪا ته هيٺون G B WhatsApp ۽ business WhatsApp جا ٻئي آپشن شو ٿيا آهن هاڻي اسان اينداسين جي بي واٽس اپ ۾ ڏسون ته اسانجو هي نمبر جيڪو آهي ته شو ٿيو آهي يا نه بلڪل دوستو ڏسو 88 ڪانٽيڪٽ نمبر سيو ٿي ويا توهان ائين ئي جيڪي هي ڏسو راشد حسين هيٺيون جيڪو آهي ته شو ٿي ويو ائين ئي اگر توهان وٽ جيڪي به نمبر شو نٿا ٿين ان ان جي اڳ ۾ توهان ڪنٽري ڪوڊ هڻو 92 وارو انشاء الله توهان وٽ شو ٿي اچي ويندو مهرباني دوستن جي.